يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه قضي الأمر الذي فيه تستفتيان. او منی زندان ءِ ہمراہاں، چہ شما یکے وتی واجہ ءَ شراب وارینیت ءُ دومی ءَ پاہو دیگ بیت، گڑا مرگ چہ آئی ءِ سرا ورنت۔ فیصلہ کنگ بتا ہمے چیز ءِ بابت ءَ کہ شما جست ءُ پد کنگ ءَ اتت۔ وقال للذي ظن أنه ناج منهما اذكرني عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين. ءُ یوسف علیہ السلام ءَ گوشت ہمائی ءَ کہ آئی ءِ بابت ءَ یوسف ءَ ہمے گمان کتگ ات کہ آ رستگار بیت چہ دوئیناں، کہ منا یاد بکن وتی واجہ ءِ گورا۔ نی شیطان ءَ بے ہال کنائینت کہ یوسف ءَ یاد بکن وتی واجہ ءِ گورا۔ نی یوسف چیزے سال ءَ پشت کپت زندان ءِ تہا۔